بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 25 ذی الحج، 2 جولائی، 17 آہڑ دی تاریخ، منگل دا ݙینہہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ کل میں 1 جولائی آکھݨ دی بجائے 1 جون آکھ ڳیاں۔ میں ہمیشہ ماݨ کرینداں تہاݙی توجہ دے اتے، تساں توجہ ݙے کے میݙی ڳالھ کوں سݨدو، یقین کرو فخر محسوس تھیندے۔ میݙے ایں بھلیکھے دی نشاندہی کیتی ہے بھراویں۔ یار میں گزارش کراں کہ میں انسان ہاں، بھل وینداں۔ کہیں ویلے ایویں بھل چک تھی ونڄے، اونکوں میݙی بھل سمجھا کرو۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ میݙا ہک گھر دا بندہ ہے پولیس دے وچ۔ او میکوں رات ݙسیندا پیا کہ جیڑھے ویلے فصلیں دا تھیندے اختتام، مطلب ہݨ جیویں کپاہ رادھی پئی ہے، اے مکسی ولا نویں فصل گندم رہیسی۔ ہیں موسم کوں جیڑھے ویلے زمیناں تھیندن خالی، تھاݨے دے وچ وݙا رش تھی ویندا ہے۔ جاہ جاہ توں 15 دے اتے کال آندی پئی ہوندی ہے۔ ٻنیں دے اکثر رولے ہوندن۔ او زمیندار زمیناں جو وہیندن نا، رہاوݨ نویں فصل واسطے، پچھے ایہو جھیڑا ہوندے، اے ٻنا یار میݙے پاسے وے، اینکوں ایݙے کر، تیݙا ٻنا اتھ بݨدے، میݙا ٻنا اتھ بݨدے۔ ایہے تنازعات، بھرا بھراویں دے سر پاڑی ودے ہوندن، رشتہ دار رشتہ داریں نال گتھم گتھا ہوندن، تے رولے جیڑھے ہوندن، اے ٻہوں زیادہ ودھ ویندن۔ یقین کرو، ساݙی سوسائٹی دا اے المیہ ہے کہ 2 انچ، 3 انچ، 4 انچ زمین دے واسطے اساں رشتیاں دا احترام جیڑھا ہے بھل ویندوں۔ ہݨ او بندے جیڑھے ہکے ماء دے پیٹ چوں نکلن، ہکے ابے دا تخم ہن، کھیر کٹھے پیتن ہے، وݙے تھی کریں 2 یا 4 انچ زمین دے راہ دے اتے ہک ٻئے دے سر پاڑی کھڑے ہوون، افسوسناک ڳالھ تے ہے۔ بہرحال، ہک بھرا نے بہاول پور دے وچوں میکوں ویڈیو بھیجی ہے۔ تساں اے 20، 25 سیکنڈ دی ویڈیو ہے، ایکوں ݙیکھ گھنو۔ اڄ ڳالھ ہیں ویڈیو دے اتے کریساں میں۔ ویڈیو ݙیکھ گھدی وے، کجھ سمجھ آئے؟ ایں ویڈیو دا سیاق و سباق اے ہے کہ ایہو ویڈیو بھیڄݨ والے دا گھر ہے، نال ٻنے سماندرو دا حال ہے جیڑھا او تساں ݙٹھے۔ میں ہوں کوں پہلے ݙسایم کہ یار توں ایں کریں، جیڑھے ویلے گھر بݨیندا پیا ہوویں، جگہ 2، 3 فٹ چھوڑ ݙیوݨی ہے، ایشو we تھیندے رہ ویندن، ٻنا ایݙے اوݙے تھی ویندا رہندے۔ ہݨ مکان تاں تیݙا رسک they اتے نہ ہووے۔ اوندے بقول کہ میں 2، 3 فٹ زمین سی چھوڑ ݙتی ہئی جیڑھے ویلے گھر بݨایا ہمی۔ اے جوان ٹردا ٹردا ہݨ میݙے ایرے دے وچ پہنچ ڳئے۔ ہݨ ایں کھیت دے وچوں چوائی اسی مٹی، مٹی چوائی اسی، او تھی ڳئے جھکا۔ ہݨ اوندے ٻنے کوں برابری ݙیوݨ دے واسطے جوان کہی گھتی کھڑے تاں پڄ ڳئے میݙے ایرے تک۔ جیڑھے ویلے ہیں کھیت دے وچ رہاوݨ دے واسطے فصل پاݨی لاوݨس، میکوں 100% امکان ہے کہ میݙا مکان جیڑھا ہے دھڑام کر تے آن ڈھاسی۔ او آہدے آکھ آکھ کے ہٹ پیاں، چنڳیاں چوکھیاں اکھوائمی، آپ منت سنت کیتی ہم، قانونی راہ رستہ وی اپنائمی۔ بندے اندن، ٻنا ٹھیک تھی ویندے، ولا ݙو ڄاڑیاں دے بعد آہدے نہ، ایں نہیں، اے ایں ہے۔ تہاکوں ڳالھ سمجھ آ ڳئی ہوسی۔ ہݨ میں ہیں جوان کوں جیڑھا اے کم کریندا کھڑے، اونکوں ہک ڳالھ سݨواوݨ چاہنداں۔ ڳالھ اے ہے کہ میݙا ہک کزن ہا، او سعودی عرب رہندا ہا۔ پراݨے دور دی ڳالھ ہے، اوں ویلے ہر کہیں دے کھاتے کائنا ہوندے ہن، بینکیں دے وچ پیسے کہیں ہک بندے کنے بھیڄیندے ہن، اتھوں ضرورت دے پیسے انہاں دے گھریں والے چا ویندے ہن۔ اوں جوان کنے سارے سعودیہ ٻاہر رہݨ والے لوگ جیڑھے ہن، پیسے بھیڄیندے ہن۔ اوں میݙے کزن اوں جوان کوں آکھیا کہ کتھائیں ایسی زمین اگر تھیوݨ پئے ونڄے تاں میݙے واسطے زمین گھن آئے، میں پیسے ݙیساں۔ تھوڑا جہاں ٹائم گزرے، اتھاؤں والے جوان حال بھیڄے میݙے کزن ݙو، آہدا زمین تھیندی پئی ہے، اے ریٹ ہی زمین دا۔ ہݨ توں میکوں ݙس، توں چوکھے وگھے زمین گھن سڳدیں؟ اوں سئیں شودے محنت کر کریں، یاریں دوستیں پن منگ کریں، اوں آکھے میݙے واسطے گھنی 25 وگھے زمین دے، میں پیسے تیکوں بھیڄ ݙینداں۔ اوں 25 وگھے دے پیسے وی بھیڄ ݙتے۔ زمین جیلے گھدی ڳئی، اوندے واسطے گھدے ڳئن 15 وگھے۔ جیڑھے ویلے میݙے کزن آکھے کہ یار میݙے پیسے تے ہن 25 وگھے دے، تیں 15 کیوں گھدن؟ اوں آکھے یار جیڑھا زمین ݙیندا پیا، او زمین ایں کنوں زیادہ ݙیندا نہ ہا۔ پہلی ڳالھ تے اے ہے کہ اگر او نہ ݙیندا ہا تاں تئیں جیڑھا مربع گھدے ہوندے وچوں 10 وگھے اوندے وی رکھی ونڄے ہا۔ تئیں اپݨی زمین نہیں گھٹائی۔ ایندا ݙوجھا مطلب اے ہے کہ ہوندے پیسے 10 وگھے دے جیڑھے ہن، ہوندے نال او 10 وگھے اپݨے واسطے گھن ڳئے۔ ایندے نال تاں معاملات ہوندے ہن، ایندے پیسے پئے رہندے ہن، ݙے گھن کریندے ہن ہک ٻئے کوں۔ اوں کیڑھا صباحیں آ کے 10 وگھے دے پیسے واپس گھن گھنݨے ہن۔ اونکوں تاں پتہ ہئی ݙو ترے مہینے دے بعد لڳا جو میݙے واسطے 15 وگھے گھدے پن، 25 نہیں گھدے پئے۔ اتنی ٹائم they وچ اوں پیسے اپݨا ارینج ہی کر گھدن، ادا اے تیݙے پیسے ون، اوں ایں کنے وادھو زمین میکوں نہیں ݙتی۔ اے ہا اوں بندے دا ہک واقعہ، ٻئے ڈھیر سارے ہن، لیکن میں ݙسیندا نمی۔ اچھا، اوں جوان کوں اللہ دا تھی ڳیا سݙ، مرݨا ہر کہیں ہے، ماہیں مرݨے، اے جیڑھا توں ٻنے کوں کہی گھتی کھڑیں تاں ہی مرݨے۔ مر اوں وی ونڄݨے جیندے گھر کوں رسک سٹی کھڑیں۔ الغرض اساں سارے جیڑھے ایں دھرتی دے اتے آیوں، ساہ گھندوں، انہیں مر ونڄݨے۔ اے میں نمی ٻیٹھا آہدا، اے قرآن آہدا پئے، اللہ آہدا پئے کہ ہر ذی روح نے موت دا مزہ چکھݨے۔ اڄ صباحیں ٻئے ڄہاڑے، اے کہیں کوں پتہ کائنی۔ او جوان ایسے فوت تھی ڳیا۔ اوندے ٻال جیڑھے ہن، اوں ویلے ٹین ایجر ہن۔ خاص کر رسکی مرحلہ ہوندے، جیڑھے ویلے ہک ٹین ایجر کوں کھل کھیݙݨ دا موقع مل ونڄے۔ ایہو کجھ اوندی اولاد نے کیتا۔ کھل کے کھیݙن، کھادے نے، پیتے نے، الغرض لٹوائے نے۔ اپݨیاں ضروریات پوریاں کرݨ واسطے کاکا انہیں زمیناں ویچݨ شروع کر ݙتیاں۔ زمیناں انہیں دیاں گھدیاں کائے ون جیڑھے انہیں دے ہٹھائیں ہوندے ہن۔ انہیں کیڑھے طریقے نال گھدن؟ کہیں ویلے گودا آہدا میکوں 20,000 ضرورت ہے، او چا ݙیندے ہن۔ کہیں ویلے گودا آہدا میکوں 40,000 ضرورت ہے، او چا ݙیندے ہن۔ ایویں پیسے ݙے کھڑدے ہن، جیلے گودے او پیسے منگدے ہن، پیسے ہوندے کائنی ہن، او آہدا زمین دا وگھا جیڑھا ہے، اوندا انتقال گھنو چا، میں تہاکوں انتقال ݙینا۔ ایویں او ساریاں زمیناں گھن ڳئن۔ اوندی کوارٹر ہوندی ہئی، اوندا ڈیرہ ہوندا ہا، اوندے مال ہوندے ہن، اوندا سب کجھ ہوندا ہا۔ لیکن اوں ڈیرے دے دیواریں دیاں سلھاں وک ڳئے نیں۔ اوں ڈیرے دے جیڑھے گیٹ لڳے کھڑے ہن لوہے دے، او وک ڳئے نیں۔ جیڑھے کمرے بݨے کھڑے ہن، انہیں دے گاڈر وک ڳئے نیں۔ اڄ حالت اے ہے، اوندے ٻالیں کنوں چائنا دا 20-30 ہزار والا موٹر سائیکل ہی کائنی۔ اور اے سارا کجھ تھیوݨ دے وچ صرف 10-12 سال لڳن۔ توں اے جیڑھا جوفا کریندا کھڑیں نا، ظاہر ہے توں اے اپݨی اولاد واسطے کریندا کھڑیں۔ ٻلی 2 انچ، 4 انچ، 1 فٹ ودھا ویساں، انہیں کوں فائدہ تھیسی۔ تیں چا کائنی ونڄݨی، اے تیکوں وی پتہ ہے پیا۔ لیکن ایں انسان کوں جیڑھی ایں اپݨے عمل دے نال تکلیف پہنچیندا کھڑیں، ایندا جواب تیں ونڄ ݙیوݨے، تیݙی اولاد نہیں ݙیوݨا۔ کہیں چنڳے چوکھے دا آکھیا نیویں پیا منیندا، انہیں دا دل نیویں پیا رکھدا، ایندا جواب وی تیں ونڄ تے ݙیوݨے۔ جے ہی تیݙے عمل دے نال ہوں بندے دا نقصان تھی پیا، ایں نقصان دا جواب وی تیں ݙیوݨے اللہ کوں۔ بھلا ناراض نہیں تھیوݨا۔ جیڑھی میں ڳالھ سݨوائی ہے، جیڑھی اولاد دا تیکوں حال ݙتم، جے تیݙی اولاد ایویں تھی پئی تاں ولا ٹائم کائنا ملسی، ٻلی ول ونڄ دنیا دے اتے تے اولاد کوں سنبھال آ یا ایں نہ کرݨ ݙے انہاں کوں۔ اے ہک عمومی میسج سمجھ گھنو، اے میݙے سارے ویڈیو ݙیکھݨ والے واسطے میسج ہے۔ چھوٹے چھوٹے جوفیاں دے اتے وݙے وݙے فساد مل نہیں گھنݨے چاہیدے۔ کہیں انسان دی دل آزاری نہیں کرݨی چاہیدی۔ بندے دے دل تروڑو ودے، ݙڈھپ ݙکھالو ودے، اوترے جوفیاں دے راہ دے اتے رشتے ناطے تروڑو ودے۔ تساں آپس دے رشتے دار ہیوے یا نیوے، میکوں پتہ کائنی، لیکن ہمسائے ہیوے، اتنا پتہ لڳدا ہے۔ لیکن کاکا، جیڑھے ویلے اللہ سݙیندے نا، اوں ویلے ایں بندہ کائنی آکھ سڳدا، میں نمی آ سڳدا، ونڄݨا پوسی۔ میں من گھنداں، تیݙا حق ہوسی، ٹھیک ہے، اے زمین تیݙی ہے، توں ہی کوں ایہو کریندا کھڑیں، ٹھیک ہے۔ اگر توں ریلیف ݙے ویسیں 2 انچ یا 4 انچ دا، اوں بندے دے مکان کوں، گھر کوں، جیندے اتے لکھاں روپے لڳے کھڑے، رسک اچ نہ سٹیسیں، ایندی جزا تیکوں اللہ ضرور ݙیسی۔ کیونکہ اونکوں پتہ ہے پیا زمین تیݙی ہے یا ہوندی ہے۔ اے تحصیلدار، اے پٹواری، اے اے سی، انہیں کوں پتہ نہیں لڳدا، میں من سڳدا۔ اونکوں پتہ ہی وی پیا۔ حق دے اتے توں ہی ہے، حق دے اتے او ہے۔ باقی اللہ کوں پتہ ہے پیا تے پتہ تیکوں ہی ہے پیا۔ ٻلی میں حق دے اتے کھڑاں یا ناحق دے اتے کھڑاں۔ میں آ ڳیا کہ فرض کرو توں حق دے اتے کھڑی تھیا، لیکن اللہ دے ایں بندے کوں اگر توں ایہا ریلیف ݙے تے ویسیں نا، اے پتہ ہوں ݙیہاڑے لڳسی جیڑھے ویلے یوم قیامت اللہ اٹھال کھڑیسی تے نیکیاں تلدیاں پیاں ہوسن، کیا پتہ تیݙی ایہا نیکی سب کنے زیادہ بھاری تھی پووے۔ میݙی ڳالھ دے اتے ناراض ہی نہیں تھیوݨا۔ اے ڳالھ ٻہوں سارے لوکیں دے اتے ویندی ہوسی۔ اے جوفے نفے ڈھیر لوک کریندن اساݙے وچوں۔ اے ڳالھ ساریاں دے واسطے ہئی، اوں ہک بندے دے واسطے نہ ہئی۔ پلیز دنیا دے اتے آیو نا، اعلیٰ ظرف بݨ کے رہو، اچھے انسان بݨ کے رہو، انسانیں دے واسطے فائدہ مند بݨ کے رہو، تاکہ جیڑھے جیڑھے مر کریں یوم محشر اللہ اٹھال کھڑا ہوئے تو پچھیندے پئے ہن، اتھاں اعمال اتھاں پھکے نہ تھئے کھڑا ہوں۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے، اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات تھن بندے دے اتے، اوں راہ کنے بچاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دا غضب نازل تھئے لوکیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔